وش اتکیت منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ء وشدل و شادان بات ء، جہان ء وشی شمئے بہراں باتاں۔ مئے سرحالیں مرچی چاچ، دو چاچ ما ادا گوشاں۔ امید انت کہ ایشانی پسو ء شما کمنٹساں تہا نوشتہ کنے۔ اولی چاچ اے وڑ انت، گوشی دہن دست و دہن پاد، سرگ پنچ و نپس چار، اے چی انت؟ دومی چاچ اے وڑا انت، نہ سری پر انت، نہ گردن، دو دپی پر انت پہ وردن۔ اے چی انت؟ وہد زمانگ ء وہداں مردم شپاں دیوان کتگ و چاچ و بتل و اسپانک و داستان و سرود و تمبورگ یا نل و گٹی و اے چیز بیتگاں۔ اے چما چاچاں چہ یک دو چاچاں الما کہ شانی پسوا شما زان۔